پیدا بیتیں۔ تو اے وڑیں حدیثے ہستیں کہ ہفتگے بعد چک ءِ سرا کٹ کنگ اور آئی جو ہستیں مودانی وزن کنگ، آئی وزن ءِ مطابق چیزے حیرات کنگ۔ آ کہ وتی گوش داشتگ و وت و گنہگاریں، بلے پدا اے 500 مردمانی سرا راہ دات، اے 500 مردمان گوش دات، اے درستانی اے گونڈو ءِ واسطہ سنتیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا ہمے حکم دات، ہما مردم کہ آئی استطاعت ہستیں۔ اگر گنجائش نہیں تو اللہ تعالی لا یکلف اللہ نفسا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شمارا صحت اور عافیت بداں۔ بلائیں مدتے ءَ 4 ماہ بعد پدا جو استیں مئے ریکارڈنگ بیگا ایں اور اللہ ءِ لکھ شکر ایں پاکیں پروردگار ءَ اے کار توکا مارا توفیق داتا۔ اور دومی ایش ایں کہ شمئے محبت اور شمئے کہ ہرچی سوال کائیں مارا محسوس بی کہ مئے قوم بھی ایشی چہ فائدہ چست کنگا ایں۔ اے شمئے جذبہ مارا گیشتر جذبہ دیں ویڈیو بنانے کے واسطہ۔ چونکہ معاشرہ توکا ہر مردم سرا ذمہ داری ایں کہ اسلامی ہر پیغامی ہستیں دیما برسینیت۔ اگر ما کہ ویڈیو بنانا شمئے کرا راہ دیں، تو شمئے ذمہ داری شما بھی دیم وتی برات و گوارانی کرا راہ بدیں۔ تاکہ ہر مردم مرچی دور ءَ نام اسلام ہر کس زان، بلے اسلام ءِ حقیقت، اسلام ءِ گہرائی ءَ کس نہ زان۔ ہر کس ایموشنلی اسلام فالو کن، بلے ریئلٹی ءِ توکا نہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ وش ات ئے، برابر خیریت ئے؟ اللہ ءِ فضل و کرم، الحمدللہ۔ اولاً واجہ ترا وش اتک کناں دیوان ءَ 4 ماہ بعد۔ باز مہربانی، اللہ ترا سلامت کن۔ آمین۔ واجہ اولی سوال چو اے وڑیں کہ یک چکے کہ پیدا بیتیں، تو اے وڑیں حدیثے ہستیں کہ ہفتگے بعد چک ءِ سرا کٹ کنگ اور آئی جو ہستیں مودانی وزن کنگ، آئی وزن ءِ مطابق چیزے حیرات کنگ، صدقہ کنگ؟ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ محترم، شمئے سوال ءِ جواب ءَ چہ پیسر، چونکہ انچو تو گوشت کہ 4 ماہ بعد دوبارہ پدا ما وتی ہما سلسلہ شروع کتا۔ جی، الحمدللہ۔ اور مئے اے سلسلہ شروع کنگ ءِ مقصد ہمش ایں کہ ما وتی بلوچی زبان ءَ، وتی جند ءِ قوم ءَ، وتی بلوچ قوم ءَ دین اسلام ءِ ہما ضروری احکام کہ آ مارا اللہ و اللہ ءِ رسول ءَ گوشتگ انت و بحیثیت مسلمان آہانی سرا مارا زانگ و عمل کنگی ایں تاکہ ما آہانا وتی قوم ءَ برسینیں۔ تو ما اے سلسلہ شروع کتا۔ تو اشی واسطہ مئے ہرچی کہ گوشداروک ہستاں کہ آہاں مئے پیغام رسی، اول شیں کہ مئے ہما چینل کہ ہستیں یوٹیوب، آئی ءَ سبسکرائب بکناں اور آئی ءَ پدا دیمترا ہمے ویڈیو ءَ شیئر ہم بکناں اور نشر بکناں تاکہ اے دگہ مسلمان کہ آ گوں ما شامل نہ انگو یا مئے پروگرام توکا شامل نہ انگو، آئی ءَ چہ ہم آئی ءَ برسنت۔ پرچا کہ اللہ نبی حدیث ایں، اللہ نے فرمایا، الدال علی الخیر کفاعلہ۔ یکے تو پیغمبر حدیث یا قرآن آیات یک نیکی عملے گوشے گوں اور آ تئی ہمے گوشگ ذریعہ ہما عمل، ہما چیز سرا عمل کن تو ترا ہم ثواب رسی، ہما کہ عمل کنگائیں، آئی عمل کنگے ثواب ہما گوشوکا کہ گوشتگے، ہما ویڈیو آئی سرا رہ داتا، تو آئی ہم رسی گوں۔ پمشا مارا اے تنبیہ بوگ لوٹی کہ زندگی توکا ما اگر وتی سمجھیناں گروپ توکا یک گانائے نشر کنگا، مثلاً ما یک گروپے توکا شامل آں، آ گروپ توکا 400 مردم، 500 مردم ما، تو ما اے گروپ توکا یک گانائے سمجھینا شعرے وغیرہ راہ دات، من راہ دات۔ اے گروپ ءِ 500 مردماں گوش داشت۔ پدا اے گروپ والا پہ دگہ گروپانی نشر کنگ آیاں، آ درو گوش دارگ آیاں گوں۔ آ کہ وتی گوش داشتگ و وت و گنہگار ایں، بلے پدا اے 500 مردمانی سرا راہ دات، اے 500 مردماں گوش دات، اے درستانی گناہ ہم ہما راہ دیوک سرایاں اور آ پدا کجا راہ دیگ آیاں تے گوں؟ آ بنیاد ءَ ہم گناہ رسگ آیاں گوں۔ ہمے وڑ اگر ما یک قرآنی آیاتے راہ دیگ آیاں، یک قرآنی قاری آواز ءَ راہ دیاں، یک عالمی ءَ، موحدیں عالمی ءَ، بدعتی ءَ نہ، کہ آ شرک و بدعت پھیلائینی۔ یک توحیدی عالمی ءِ واز ءِ نصیحت ءِ پیغمبر حدیث ءِ ما آئی ءَ نشر کنگ آیاں اور آئی ءَ اے گروپانی توکا ہر کہ آئی ءَ گوش داری تو آئی سرا عمل کن، ہما راہ دیوکا ہم آئی ثواب رسگ آیاں گوں۔ پرچا کہ آ سبب بوتا۔ لہذا ما ہرابیں چیزانی نشر و اشاعت کنگا وتارا بہ بچارینیں بحیثیت مسلمان کہ ما یک گناہے دگہ گوش دارگائیں، بلے سبب من بوتگاں دگرانی گناہاں گوش دارگانی یا من وت سرا لڈگایاں گوں، اشی حساب منا قیامتا اللہ کرا دیگی ایں۔ تو باید ما شہمیں چیزاں شنگ بکنیں تاکہ مردم چہ آہاں استفادہ بکنن و آئی سرا عمل بکنن۔ تو اشی مطلب اے نہ کہ صرف ما گوش بداریں اور پدا آئی ءَ فراموش بکنیں، بلکن اللہ تعالی فرمانی، ولا تکونوا کالذین قالوا سمعنا وهم لا یسمعون۔ آ مردمانی وڑا مبت کہ آ مردم اللہ ءِ قولاں، اللہ ءِ پیغمبر ءِ قولاں اش کننت، بلے گویا کہ نہ اش کتگ اش، یعنی عمل نہ کنن، گویا کہ نہ اش کتگ اش۔ یعنی شما چیزے کہ اش کو، گڑا آئی سر عمل بکنن۔ چونکہ اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عمر فرمائنی، سمجھنا کہ ما قرآنی آیات یک پیغمبر حدیث اش کو، ما آئی سر تا عمل نہ کو، ما دیمترا راہ نہ دا، ما عمل کو نوں پدا دیمترا راہ دا۔ تو لہذا ہرچی کہ ما زانیں و اش کنیں، باید آئی سر عمل بکنیں اور پدا آئی دیمترا راہ بدیں۔ تو محترم، یک گونڈوے کہ مسلمانی لوگ توکا پیداک بی، آئی ءِ سمجھنا حکم ہمشیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سمجھنا کہ مستحب ایں کہ گونڈو پیداک بی، باید ایں مستحب ایں کہ آئی راستیں گوشا آذان دیگ بی۔ تاکہ مسلمان ءِ اولی آواز کہ آئی گونڈو توکا سمجھنا گوش توکا کفی، اشہد ان لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ بی۔ اور دومی گوشا اقامت مستحب ایں۔ اگر نہ گوشت توکا دگہ گناہے و دگہ چی سے نیستیں۔ بلے اے سنتیں کہ اللہ نبی فرمائنت کہ ہفتمی روچ کہ آئی پورا بو۔ اگرچہ ما نام ساریا ٹہینتا، بلے ناما بالضبط ہما ہفتمی روچا ایر بکناں کہ آئی ہفتگ پورا بو، نوں آئی ناما ایر بکناں اور ہما روچا آئی دیمہونیا بکشاں۔ کہ ہما بلوچیا گوشن دیمہونی اور عربیا گوشنت عقیقہ۔ سمجھنا آئیا بکشاں اور ہما روچا آئی ناما ایر بکناں اور آئی سرے پھٹانا بتراشاں اور آہانا وزن بکناں، چنچو گرام ءَ بوتاں، ہمے گرام ءِ مطابق ءَ چاندی یا سونا، سمجھنا سہر، ہمے مطابق ءَ آئی قیمت ءَ ما خیرات بکناں، اے سنت ایں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ۔ باید ایں ہفتمی روچا بی، ہفتمی روچا نبو، 14می روچا بی، 14می روچا نبو، 21می روچا بی، 21می روچا نبو، ہمے وڑا تک ماہ یا تک اندازہ تو سمجھنا آئی ءَ ہر ہفتگا، ہفتگ پورا بوان ہمے وڑا۔ چو دو آدم وڑا تو کجام ماہ لوٹے بکنے، کت کنے، بلے اے کنگی ایں ترا، اگاں ترا فی الحال گنجائش نے، کجام وقت ایک ترا گنجائش بو، سمجھنا، آئی ءَ ہمے چیزا تو بکن، اے گونڈو ءِ واسطہ سنت ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا ہمے حکم دا، ہما مردم کا یہ استطاعت ہستیں۔ اگر گنجائش نے تو اللہ تعالی لا یکلف اللہ نفسا الا وسعها۔ بلے اگر گونڈو ءِ مات پتانا گنجائش نیست تو آئی قربانی کت نکو، انچیں روایت ہستیں، گونڈو پدا وتی وقت ایک وت استطاعت بی، آ وتی عقیقہ پدا وت ہم بکن۔ اچھا، وتی قربانی بکن۔ وتی قربانی پدا وت ہم کش کت کن کہ منی مات پتاں گنجائش نہ بوتا۔ سمجھنا، اگر جنکے یک پر وتی واسطہ بکشی تو خیرات بکن، اور بچکے دو بکشی تو خیرات بکن۔ اور مات پتاں ہم کجام ٹیم باک گنجائش بو، بلے چاہے چک بالغ بوتا، چک سور بوتا، وغیرہ بوتا، پدا آئی عقیقہ بکشن تو خیرات بکنن۔ اے سنتیں، سمجھتے نا؟ باید ایں کہ اول ہمشیں کہ افضل تر ہمشیں کہ ہفتمی روچا بی، نام ہفتمی روچا ایر کنگ بی۔ سمجھے نا؟ عقیقہ اگر آ روچا کشگ نبو، ہفتمی روچا پرواہ نیستیں، 14می روچا کشگ بی، 14می روچا کشگ نبو، 21می روچا کشگ بی، 21می روچا کشگ نبو، ماہی آباد پدا سمجھنا ہفتگ گوزی کشگ بیتیں۔ ہمے وڑا گڑا کجام ٹیمبا کہ آئیا اللہ گنجائش دا، آئیا بکشی۔ اور ہما پھٹانی اندازہ مطابق چنچو آئی گونڈو پھٹ بیتگ، ہمائی نوٹ بکن۔ سمجھے نا؟ تراشیتے ہفتمی سر روچا آ چنچو گران بیتگ، آ ٹیمبا نیست، رندا پدا آستہ آستہ ہمے اندازہ قیمت آئیا خیرات بکن۔ اے سنت و افضل ترین۔